اڙي توکي مان موڪليو نسوار لاء 3 ڏينهن ٿي ويا آهن تون گم آهين تون ڪاٿي هئين؟ اڙي تنهنجو خبر آهي ڇا مسئلو آهي؟ ڇا هيو؟ خبر آهي توکي يا نسوار وٺڻ ڪاٿو مان ويو؟ ڪاٿي وئين؟ هڪ دفعو پشاور ۾ پل مان لٿو هيم مان جيئن پل مان لٿو هيم ته اڳيان هيڏي هوڏي ماڻهو بيٺا آهن ٽريفڪ جام هيو اتي پاڻي ۾ اندر ڇتو هيم مان. الي. پاڻي ۾ اندر گري ويو درياء ۾ اندر گري ويو اتي وڃي مڇي سامهون مان مڇي جي سامهون. ٽڪرا. آمهون سامهون ٽڪرا ائين مڇي منهنجي سامهون مان مڇي جي سامهون پوء هڪڙو ڏينهن ته پورو وري اهڙي مڇي ائين هيڏو ڪم اچي ويو هيڏو مڇي اچي وئي مان ته وري ڇا هاڻي ڪم کان بچان يا مڇي کان بچان پوء وري جيڪو آهي ته پورو هڪڙو ڏينهن مڇي جي کن ۾ ويهي رهيو مان پورو هڪ ڏينهن مڇي جي کن ۾ ويٺو هيو. ڏکيا ڏينهن گذاريا ٿي معنيٰ. پوء هڪ ڏينهن کان پوء وري پاڻي ۾ نڪتو ٻاهر آيو. ۽ ٻيو ڏينهن؟ ٻيو ڏينهن خبر آهي ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ٻيو ڏينهن وري آيو آهيان ته وري رستو خراب هيو. هيئن ٽن ڏئي ڪري هيئن مٿي چڙهي ويو افغانستان، ايران، پوء وري هيئن مٿو وري ڦري آيو هيئن. اڇا. هي هي ته وڏي ڏکي ڪهاڻي آهي. ٽيون ڏينهن؟ ٻه ڏينهن هتي گم ٿي ويا. ۽ ٽيون ڏينهن؟ ٽيون ڏينهن خبر آهي ڪهڙو مسئلو آهي؟ ڪهڙو مسئلو؟ اڙي توکي ته اها خبر ناهي ٽيون ڏينهن ڪهڙو مسئلو آهي. ٽيون ڏينهن خبر آهي مان ڪيئن آيو آهيان؟ ڪيئن آئين؟ هي وري روڊ خراب هو، ٽريفڪ جام هو، درياء ۾ اندر گريو آهي. اتو درياء جو اندر آيو وري. هتي گڊو ۾ نڪتو آهي اچي. بڙا حرامي هو بيٽا. هي بجلي وارو گڊو. ها هتو نڪتو آهي. هاڻي مان پڳو آهي. پوء نسوار ڪونه آندي ٿي. هي جرمانو خير ڏيندو مونکي ايترو ڪرايو ڀاڙو ڀريو اهو خير ڏيندو مونکي. لالا بچي ويا اهو کوڙ ٿي. پوء پئسا خير ڏيندو مونکي 3 ڏينهن منهنجا ضايع ٿي ويا آهن خير ڏيندو مونکي پئسا.